اڇا، آخر اچي وئين. مون کي تنهنجو ئي انتظار هو. راجا، مون کي ڇا کان گهرايو اٿئي؟ توکي ان لاء گهرايو آهي. توکي پر لڳا آهن ۽ تون آسمان تي اڏرين پيو. ائين نه ٿئي، تنهنجا پر ڪٽجي وڃن ۽ تون زمين تي ڪريو پيو هجين. مان تنهنجو مطلب ناهي سمجهيو. آخر تون چوين ڇا ٿو؟ مطلب صاف آهي. مطلب صاف آهي؟ آخر تون چوڻ ڇا ٿو چاهين؟ ڇا چوڻ چاهين ٿو تون؟ اڄڪلهه شاهين سان تون زياده پيو گهمين. ائين نه ٿئي، توکي ۽ شاهين کي مان الڳ ڪري ڇڏيان. تون الڳ ڪندين؟ تون؟ شاهين کان ته مون کي ڪو به الڳ نٿو ڪري سگهي. تنهنجي جرئت ڪيئن ٿي شاهين جي باري ۾ اهي لفظ ڳالهائيندي؟ مان توهان کي ڪندم الڳ، مان ڪندم الڳ توهان کي. ڇا؟ تون الڳ ڪندين مون کان؟ شاهين کي ڪو به نٿو الڳ ڪري سگهي مون کان، ڇو ته شاهين منهنجي زندگي آهي، منهنجي محبت آهي، منهنجي خوشي آهي. جيڪو منهنجي شاهين ۽ مون ڏي بري نظر ڪري ڏسندو، مان ان جي ٻئي اکيون ڪڍي ڇڏيندس. شاهين هڪ اهو گل آهي، جنهن گل کي مان نپوڙي ڇڏيندم. بڪواس بند ڪر! عاشق آ، عاشق آ، باجي. تون شاهين جو عاشق آهين، سچو عاشق آهين. ڏسان ٿو تون پائي شاهين جي حفاظت ڪر. تون، تون منهنجي شاهين کي الڳ ڪندين، مون کان الڳ ڪندين؟ منهنجو دوست نه هجين ها. خدا جو قسم آ توکي مان اتي ئي ختم ڪري ڇڏيان، ختم ڪري ڇڏيان. اڄ کان پوء منهنجي شاهين ڏي بري نظر ڪري ڏٺو ئي نه ته مون کان برو ڪو نه ٿيندو. ۽ ڪن کولي ٻڌي ڇڏ، شاهين منهنجي زندگي آهي، زندگي، ۽ اسان جي وچ ۾ ڪو به آيو ته اهو سمجهه ختم آ، ختم. ختم ته توهان کي مان ڪندم. ها تون وڃ، تون شاهين سان سچي محبت ڪندو آهين نه، وڃي ڪر. توکي ٻي خبر ڪونهي ته توکان پهريان شاهين مون سان محبت ڪندي هئي ۽ ها هي جيڪو به مان ڪجهه آهيان اڄ اها شاهين جي وجه آهي، شاهين جي. مان نٿو ائين چوڻ چاهيان تون منهنجو دوست آهين. اڙي عورت ته هڪڙي بي وفا ٿي، بي وفا. تون رلي ويندين منهنجا يار، رلي ويندين.